ክብራት ዓዘብቲ ኣብ ትማል ቀዳም ከም ዝገለጽኩልኩም ካብ ዓዳሃሎ ዝመጻ መንእስያት ክንብለን እዚአን መንግስቲ ልዑል ወፃእታት ብምግባር ፃዕዲ ናይ መማህራን ናይ ወለደናታትን ካብ ዓቢኡ ኣብ ደረጃ ትምህርቲ ዝበፅሓ ደቂ ኣንስትዮ ኣብ ምንታይ ኣለዋ ንምርኣይ ዝገበርናየና ብፍላይ እዘን ሃገራዊ ኣገልግሎት ዝፈፀማ ደቂ ኣንስትዮ ሎሚ እውን ካብ ዓዳሃሎ ዘምፀናየን መንእሰያት እየን። ሕጂ ዘላ ዕድምተይ ሙዚታ ስፋሓ ትበሃል። ሙዚት ይቐኒየለይ ስለቲ ፈቓደኛ ኮንኪ ከተዕልልኒ ዝመፃኺ እንታይ ዓውደ ትምህርቲ ተማሂርኪ ኢኺ ኣብ ስራሕ ተዋፊርኪ? ቅድሚኡ ግን ኣብ የናይ ዙርያ ኢኺ ሳዋ ኸድኪ? ዝወረድ ኩሉ ዙርያ 25 ዙርዩ ዝተምሃርኮ ከዓ ላይብራሪ ኤንድ ኢንፎርሜሽን ሳይንስ ኣብ ማይ ነፍሒ ማለት እዩ። ዝሰርሓሉ ዘለኹ ሕጂ ከዓ ዓዳሃሎ ኮይኑ ኣዋሃዲ ምሕደራ ሞያዊ ፀጋ ሰብ ይበሃል። ከመይ እዩ እቲ ስራሕ ምስቲ ዝተማሃርክዮ ሰሚትኪ? እቲ ስራሕ ምስ ትምህርተይ ዝበዝሐ ክፋሉ ይመሳሰል እዩ። ፅቡቅ ኢኻ ዝሰርሓሉ ዘለኹ። ክትመሃር ከለኺ ክትሓስብዮ ከለኽን ብግብሪ ብቲ ቤት ፅሕፈት ኣብ ስራሕ ምስ ተዋፈርክን ከመይ ረኺብክዮ? ብዙሕ ፍልል ኣለዎ። ማለተይ ብቴዎሪ ክትመሃሮ ከለካ ክሳብ ክንድኡ ተድማዓሉ ኢኻ ትሰርሓሉ ኢኻ ኢልካ ይተሓስብን ኢኻ። ምስ ሓዝካዮ ምስ ኣተኻዮ ግን ኣብቲ ስራሕ ብዙሕ ትመሃሮ ነገር ኣሎ። ምስኡ እውን እቲ ዝተምሃርናዮ ብብዙሕ መንገዲ ኣብ ባይታ ምስራእናዮ ከም ዝተምሃርካ ሽዑ እዩ ዝርዳእካ። ስለዚ ፅቡቅ ዝምድና እዩ ዘለዎ። ፅቡቅ ኢኻ ትሰርሓሉ ዘለኹ። ኣብ ምንታይ ተዋፊረን ኣለዋ ኣብቲ ቤት ፅሕፈታት ብፆትኪ? ምሳና ዘለዋ ኣነ ዘለኽዎ ክፍሊ ምደባ እዩ። ካልኦት ከዓ ናይ ነዳዲ ዘፍቅዳ ገለ ኣለዋ። ከምኡ እውን ኣብቲ ክፍሊ ምምሕዳር ኣለዋ። ብዓብኡ ከዓ ፋይናንሳዊ ጉዳያት ዝሰርሓን ካሾራትን ኣለዋ። ኣብቲ ቤት ፅሕፈትና ምሳና ኮይነን ውፅ ኢልካ ብቀረባ ማለት እዩ ስቶር ካ ኣሎ። ኣብቲ ስቶር እውን ኣለዋ ምሳና ዝሰርሓ። ኣብቲ ስራሕ ዘለክ ተገዳስነት ወይ ፍቅሪ ከመይ ይመስል? ብፆትክ ኸ ትዕልል እንዲኻ ትራኽብ ከመይ ትግምግም እየ? ብሓፈሻ ኩሉና ኣብቲ ስራሕ ፍቅሪ ኣለና ኢለ እየ ዝሓስብ ኣነ ሕጂ ክግምግሞ ከለኹ። ምክንያቱ ናትና ስራሕ ካብ ምስ ወረቀት ዝያዳ ምስ ሰባት እዩ። ምክንያቱ ኣነ ኣብቲ ናይ ክፍሊ ምደባ ዝምደቡ ሰባት ኣፕሊኬሽን ዘቕርቡ ገለ ከምኡ ምስ ናይ ውልቃዊ ጉዳያት ዝተሓሓዝ ምስ ናይ ምደባ ብዙሕ ሰብ እየ ዘአንግድ። ከምኡ ውን እዛ ናይ ነዳዲ እቲ ምምሕዳር ኣብቲ ክፍሊ ምምሕዳር ሕጂ ብዙሕ ምምሕዳራዊ ጉዳያት ኣሎ ናይ ሰብ ዝመፀካ። ከምኡ ውን ኣብቲ ናይ ነዳዲ ከዓ እዞም ናይ ትካላት መንግስታውያን ትካላት ነዳዲ ከፍቅዱ ዝመፁ ኣብቲ ትካላት ዝሰርሑ ማለት እዩ ምሳኻ እዮም ኮንታክት ዝገብሩ። ብዓብኡ ከዓ ናይ ፋይናንሳዊ ጉዳያትን ተንካሸራትን ሕጂ ምስቲ ከምኡ ምዃኑ ነቲ ሰብ ኣእንጊድካ ዝደልየ ዘሎ ሕቶ መሊስካ የዕጊብካ ክትሰዶ ከለካ ብጣዕሚ እዩ ዕጋበት ዝፈጥረልካ። ብኡ መጠን ከዓ ነቲ ሞያኻ ነቲ ዘለካዮ ስራሕን እንዳፍቀርካዮ እንዳፈተካዮ ትኸይድ ማለት እዩ። ሕጂ በዚ ምክንያት እዚ ኩለንተን ምሳይ ዝሰርሓ ንዓየ እቲኻ ማለት እዩ። ብጣዕሚ ኢና ንፈትዎ ንዓግበሉ ኢና ከዓ ሕጂ ፍቅርስ ኣለና። ካብተን ቅድሜኺ ዝፀንሓ ወይ ዝፀንሑ እንታይ ተመክሮ ቀሲሜ ትብሊ? መጀመርያ ግን ክንደይ ክሰሪሕኪ ኣብ ዓዳሃሎ? ኣነ ኣብ ወርሒ 12/2016 እንደ ተመዲበ ሕጂ 4 ዓመተይ ገይረ ኣለኹ። ካብቶም ቅድመይ ዝፀንሑ ዝተማሃርክዎ ክብልቲ ኮይነ ካብ ኣወዳት ዝተማሃርክዎ ቅድመይ ኣወዳት እዮም ፀኒሖም መብዛሕትኦም ደቂ ተባዕትዮ እዮም ነይሮም። ነቲ ስራሕ ብዕቱብ መሓዝ ተኣፋፊ ምስቲ ምኳኑ ንሰባት ምእንጋድ ክብድ ዝበለ እዩ ማለት ንኩሉ ሰብ ክትሕጉስ ወይ ትኽእል ኢኻ። ግን ከመይ ጌርካ ነቲ ሰብሲ ነቲ ክትሕልፈሉ ደሊኻ ዘለካ ውሳኔ ከመይ ጌርካ
ንሱ ሞራሉ ብዘይ ትንከፈሉ መንገዲ ተረድኦ ኢፍ ኢትስ ነገቲቭ ማለት እዩ ፖዚቲቭ ነገር ትኾን ኦልሬዲ ክሕጎስ እዩ ሕጂ ኣብቲ ናይ ኣሰራርሓ ዕቱብነት ብዙሕ ነገር ተማሂረ እየ ካብቶም ደቂ ተባዕትዮ ሓለፍተይ ገለ ዝፀንሑኒ ካብ ደቂ ኣንስትዮ ከዓ እንታይ ተማሂረ ጓል እየ ከይበልካ ሰዓታት ስራሕ ይነውሓካ ኣብ ገለ ግዜ ምክንያቱ ሰብ እዩ ዘሎ ምሳኻ ክትሰጎይ ትኽእልኒ ኢኻ ብዙሕ ኣሎ ሃርድሺፕ ማለት ናይ ኣዋልድ ነገር ብዙሕ ዘጋጥም ነገር ኣሎ ስቲል ግን ነቲ ስራሕ ነቲ ሰብ ክትእንግዶ ስለ ዘለካ ነቲ ስራሕ ከዓ ብግቡእ ክትሰርሖ ስለ ዘለካ በቃ ሳምታይምስ ጓል ምዃንካ ዳርጋና ምርሳዕ ማዕረቶ ኣወዳት ነቲ ስራሕ ብዕቱብ ንምሓዝ ብዙሕ የን ምሄረናኒ ብዓቕሊ ነቲ ዘሎ ንውሓት ግዜ ብዓቕሊ ተፃዊርካ ብዙሕ ነገር ኣብ ምስላዕ ተማሂረ ካብተን ቅድመይ ድፀንሓ ስለዚ ዲፕሎማቲክ ኣለኺ ማለት እዩ ርክብኪ ኣጋይሽተ እንግዲ ዝንድሕር ኮንኪ ሕራይ ኣብ ነብስኺ ዘምፃኺዮ ለውጢ ኣብ ኣተሓሳስባኺ ይኹን ካልእ ዘመልክተልክ ነገራት እንታይ ኣሎ ኣብ ነብሰይ ዘምፃኸቦ ለውጢ ከም ዝበልኩ ምስቲ ብዝሒ ምስ ሰብ ምርኻብ ማለት እዩ ኣብ ምስ ሰብ ዘለኒ ኮሚኒኬሽን ወይ ከዓ ናብቲ ሰብ ዘለኒ ኣፕሮች ኣቀራርባይ ከመይ ክኸውን ከም ዘለዎ ብዙሕ ነገር ተማሂረ ማለት ለውጢ ገይረ ካብቲ መጀመርያ ዝነበርኩ ሕጂ ግዜ እንዳነውሐ ተመክሮ እንዳወሰድኩ ክመፅእ ከለኹ ከመይ ንሓደ ሰብ ክእንግዶ ከም ዘለኒ ወይ ክቐርቦ ከም ዘለኒ በቲ ንሱ መፂዎ ዘሎ ኩነታት ካልእ ኣብ ጠባይ ከዓ ከም ቀልጢፈ ንኸይሓርቕ ብዓቕሊ ኮሚኒኬት ንምግባር ብዙሕ ምሂሩኒ ስራሕ ማለት እዩ ሓላፍነት ሃገር ኩሉ ግዜ ንወለዶ ብእኩብ ዘሰክም እዩ ኣብዚ እዋን ከም ዘለኺ ተረካቢት ወለዶ ሃገራዊ ጉቡእ ብጉቡእ የማለ ኣለኹ ፍፅም ኣለኹ ትብል ዶ ናይ ቅድሚ ሕጂ ኣዴታትክን ዓበይቲ ኣሕዋትክን ዝገበሮ ርኢኽን ኣለኹን ብታሪክ ኣብዚ ግዜ እዚ ታሪክ ደቂ ኣንስትዮ እቲዝሓለፈ ታሪክ ደቂ ኣንስትዮ ኣብ ቃልሲ ዘይትፈልጥ መንእስያ ኣላትና ኣይብልን ኣነ ብወገነ ከምኡ ኢኸ ትሓቂ መስለኒ ሕጂ ስኪ ጉበይ ይፍፅም ኣለኹ ኣነ እውን ትብል ዶ ከመይ ኣሎ ሕለና ክስኪ እዋ ኣነስ ይፍፅም ኣለኹ እየ ዝብል ንመፃ እንታይ ትሓስቢ ኣብ ስራሕ ወይ ነብስ ዝያዳ ከተማ ኣይ ንመፃኢ ኣብቲ ስራሕ እንዲ ዝምርኮስ ኣነ ግን ክሳብ ዘለኹ ኣብቲ ስራሕ ብግቡእ ካብ ዘለኹ እውን ሞር ነገራት ኢምፕሩቭ እንዳገበርኩ ማለት ኣብ ሂወተይ ኣብቲ ዘለኒ ከም ዝበልኩ ኣብቲ ምእንጋድ ለውጢ እናገበርኩን እናኣማሓየሽኩን ፅቡቅ ገይረ ክሰርሖ የ ዝብል ሓሳብ ኣለኒ ኣብ ሓሳብክን ዕዉታት ክትኮና ከዓ መደብ ሳይዳ ንኩሉክን ትምነ ሕጂ ካብዘን መሳርሕቲ ክምሳኺ ዝመፃ ዕድል ክህብ ሕራይ ሙሉእ ስምክሞ ኣላልይና እንታይ ትሰርሐ ኣለኺ ክንደይ ዙርያ ኢኺ ኣበየናይ ዙርያ ኢኺ ተዓሊም ክምሰዋ ሽመይ ዮርዳኖስ ላይ ነበሃል ቴክኒካል ስኩል ኣብ 30 ዙርያ ወሪዳ ከዓ ተዓሊመ ኣብ ኣዋህደ ምሕደራ ማያ ፀግ ሰብ ዓድሃሎ ከዓ ተመዲበ ኣብ ስቶር ኪፐር ዝሰርሕ ኣለኹ ከመይ ረኺብክዮ ትስራሕ እቲ ስራሕ ፅቡቅ ምስቲ ሞያይድ ወዳእ ኮ ዝሰርሕ ዘለኹ ዓጋበት ካ ኣለ ድሓኒ ሰርሐ ኣለ እየ ክንደይ ትኾና ደቂ ኣንስትዮ ኣለኹን ኣብኣ ኣብኣ ኣነ ካልአይተይ ቅድመይ ዝፀንሐ ታኡ ማለት እዩ ክልተ ወዳት ካ ኣለዎ ምሳይ ቅድመይ ክዝፀንሑ እሶም ድሕሪ እዮም ነፂኦም ቅድመይ ከዓ ሓንቲ ጓል ኣላ ካብኣ ሕጂ እንታይ ተመክሮ ቀሲምኪ ኣለዎ ብዙሕ ተመክሮ ዓቕሊ ጌርካ ምስቲ ሰብ ብዙሕ ዝፀንሐቶ ኣለዎ ብዙሕ ትመሃርያ ካብኣ ሕራይ ሙሉእ ስምኪ ኣበየናይ ዙርያ ተዓሊምኪ ኣብ ምንታይ ተመዲብክላ ራይ ሽመይ ኑራ ማሕሙድ ዕምር ይበሃል ኣባል 28 ዙርያ ኤስኤስ ማለት ሴክሬታሪ ሳይንስ ወዲአ ኣብ ሃማሙስ ማለት እዩ ሕጂ ከዓኒ ኣብ ቤት ፅሕፈት ኣዋሃድ ምሕዳር ሞያ ፀጋ ሰብ ክፍሊ ምሕዳርን ፋይናንስ ንሰርሕ ኣለኹ ማለት እዩ ከመይ እዩ ትስራሕ ምስቲ ዝተማሃርክዮ ኣዛሚድኪ
أو سكرتار ساينس ودي إيه مالت سكرتار خانيك أساسيتنا حد مانجر ويك حلافي إنديا جي مسؤول أزامي ده بلك عفت مويا يسر حلو خلنا كم يتسرح كم يرغب كيو سرح من محرار إندي حجي أبعد هلو زلوا بروجكتات ميتالات استفر علي أهدتات هلو حجي أو زلوا أهدتات زخونة أبسرحن مثال يا أولات من كسا أصي يدليو زخونة حدش تمدبتي أبدو موسك تقتو زرقحنا يتسرح سبت عم بزيحي حجي بمولو أتقالينا مالتيو أنا اللغو أقعد أمن زي ما تأتنا سرحتي ونالا بحنصاب كينا مالتي نسرح نسرح لنا بحنصاب حانت أوفيس أبتسرح زلكي بول كخصغي تقداسنة كما يمزل أبتسرح زلن تقداسنة تصبو إلى حسو أنا من محرار فاينانسنك ساب زخونا قاني سب قدايو سامعيخا نمفتحي علامة مالتي جي أوخا بتصبق بتجديسنا سمعنا قدايا ما مسلات كا بزعبي مالتي إن أنا نتف إجين صبق بقى سرح سنة صبق أنا سرح أب نفسي أب التحساس بخخ لو تمسي الكتاب من ده هو بتعني أب مستي نيك أدم أب تمرت النبر كيسني practical أو خطري أنك لقى almost كات سرحنا بمولو خمس سب من قد يجين كأني كله قدايات كامس لات رزقنا أبيه وتيسني كم زمش عابي لوتي بفلاي كابت سب تروح بفيدباك أب استفر اللي بوتات الرخاء بقلة أب بيت صحفت أك أبلنا يخون كل نجر سب بفيدباك كات رافل نمسان نخن تايم ملكي تكتب لي نسكنا مودا تكتب لي بحب لك أبيت مرتزلوا اللوا سواز خداون اللوا أبت مرتي زلوا مالت تمرتن عتيبا كحزة كلاي كاني مش أبت مرتن بلوت قات كوينا كوزة بزقات أمي كم حس أنا نفتو أبصرح ويك أب استفر لي مويات زمهرة زلوا كاني تمويا مالس عتيبا كحزوة دنبرك practical سنة بزح نجاريس به. أفتي تيارك تمهارن كله كان بقدر أبصرح أتيخا تقسمه نجارات بزحي. جي أبصرح تبين كم زلوا فريد أن أبرتي عنك حزوة. محت أنا نوالتي. يغني لنا دحرج خزل الله ولا حبل. ملو اسمك أبينا يزور ياس هوا كم زورتك. أوكي. شمعي راهل أفرق إبال زورت كل زيرة عشان شو منتون زري عملتي. استمر كل عودة مرتقني سكرتيريال ساينس مالتي. بتز استمر كيو تمديب كدوت سرح اللغي كم يتسرح؟ تايت سرح اللغي. هو بتستمر كيو تمرتي يسرح اللغو تدي سرح اللغة أني كم زبالة تنورا مالتي ناي أساسيت ناي حد حلافي وي مناجر كم كوينا نسرح لنا تسبقات وهايدنا نسرح لنا تسبقنا كم يتفكر يا كم يتقدس اللصق كم سب وكم تستمر كله متنسي نيب حقي بتستمر كيوم ويخا تمدي بكات سرح سلزلقة نيب حق فقر حيزك أخات سرح نياتس تمهر كل إخا practical وتقال إخا بتستمر كله مالتي هجها بأكل أبصرح من قسم متخاخ سرح كلها بتستمر كيوم خانو عيس لزعجبك صبو أجابت علو. أتحساس باخخ. دحرية تمليسكم مو ذكريو نيجتي تمهاريت نيركي أبي خيسا وقت كي أب حماموس تمهيرك ما تيجي حجب سرح توافير كلخي. أناس كلخم زخويني كم زيلة أتحساس باي معبيلو تبلدو. كم أنت دا هو تخوين ملسقسي أنت يملك تلكي. أتحساس باخخ كم زما عبالي كم زتغيري بخا ما يترئيو بنفسك و أتحساس باي ما عبيل قبل تخوينة تماري كالخا زنبر كاي جزي مسب مخامس عبيتنا يتكالات متئو مسخاق وها هادو خلو كمي جيركات قبلو بمنتاي موهاد نعوهم بزردقهم قونقا
بزح نقر إذا حتىك عقلية حتىك كبروح أبطها مسئوم كل نقر قدايم كسالو تقلو ميمتو بزح نقر ألو حجي كميل كان سخا تواهيد كامسئوم بسرع من قدي تراراديكا تفانوهم السندي إذا حتىك حجي تتحساس بها أبو متن نام عذلي غير مسب زلكا كومنيكيتسي دام عذل كايت خير مالتي مسات كنت هاي تبليه ناي موداته انت كتبليه بهبلك بصراحة عالم زيت وافر اسوا زلوا اخونا خلا بتمرت زلوا اخونا خلا انت كتبليه انت دلي بفلاي بزناتي عاود تمهر انت خوينا مالتي اذا صراح ناي بحقي صبق صراحي مالس كما عبلك هاي خيل مسب كرخبك هاي خيل متعي خون كتبقى الكاز خيل نجاري نتن كالأطمون كوم وخبلن يدلي نتن أبصر حزيت وافر زلوا مالتي كلنا نجرسي بلش عتات كم زلوس كنا جرن دلي مالتي في ذكرت الرأي قنيلنا سكبت خز الله بالله ش ما يفي من تحسب بهال قبل إسران شو عطهم كينا بسارب إن درافتين أب كولج ماينا في ودي مالتي أم من تعلق حجي لما دي برسر حلو زلوا دوما مس موزيتا بكفل مدبع مالتي أبك في المدبة. كم إيد سرح؟ موزي تعليل عنا عندي أنا تا نادك خاخن سمع. إشي كم زول كوكوز صار بين درافتين زعبا كونستراكشنز لزهنا مزناي مدبة بزح متحاز عينو برون. إذن زوجن موزيت بتعمي نفعتي سبيع مساء خبز هون صار بزح ساعة بزح نجريات تمهرني تي سرحها بتعمي فتيه الله مالتي. صخ خم يتقدس له زلك تقدس النت فقري أبصرع كم يمسل تي تقدس النت كو كابزن كلن مسافت بيت حفظ زلوا زر أخون زوسر كون يزقبر زلهم هنياتو بتعمي إن تبقى أباب لا قشة زلون أفت بيت حفظ هوسبيتاليت بتعمي وتبقى صغير كاب أنت ماهر أنا هاب تقدس النت سرح لهم على تي أبد حساس بخزم تخيلو تي تأمامين كتزارب دو أب حدا بيت صحفة سب قشنا تقبل كا تجمعته سمعها نوع أبد طعمه بوتا نام الدبكة حطوا على كلها بزح تمكرون التحساس وايد ماك بابي اللي كان زل يرد عني ولدي تنقال أوت بس أوت كه أب صراح بخمية جمجمية بتعمي بس بقص جمجمة مهياتو العالم زي بقول خلنا نفعتين كن مسح خيبلا ساعتها صراح خيدنا خيبلا ناي نجارا قوال بزح نجارا لو حميمة خيبلا ملوم عطي سبق قبل أنزو على ولا ناي بيت صحفة زي كنا كن الصوت قاشا نعبز أنا حموك متأكع قبل كاتا ورقتنا بلا بتعمي تبقى قبل قاشا يزلون نمسات تخن تايك تبلي أنت دلي أجخن ناي تحمقا تمهارة صراحة هو الرايق أني لنا كان من الله شمكم مومن شمي في وزارة أيبان استمر كل تمرتها أركايس ودي كان أركايس نايت بوم لو أوفيس كينا قا إيفر سند يحزلو مالو تيم طبعا أنا قام دي بارتمنت استمر كم متن أركايس مالت حد سند كم يجرك تحزن ديو أوف كورس كا حانت أوفيس ناتينا أركايس تناتني إت سند كا كم يجرك تعقبو تقد إنك تعقبو هم زلكا كم مش سند سكور نجاري سند كاتت أفيس كل سرح كاونت أفيس لوس كينا لو مالو تيم استغ عليك متن تنقوا على تحزات حس كم ذلك خب استفعل اللي يبال عاتونا لو بقنا اللي استف ويا أبزخونة قبرو إذا بلاشون الجراس لزلو خدين قالوا لك مهاليتي كم سبكة أركيف استر أخون كسبكة سندنا everything صح تحزي خا مالوت إلي قالت أنت رأت سند في أتك صراحة كانت في إله مالوت أبد تحساس باقي أنت لوت مسيء أبد تحساس وين أنت إسك أوف كورس قال عن كلها خمس أبزر الجازي تمدي بخسر حيل كي تحسن لها كمزي على كان رهب جن كمزي أب أوفيس ناي بحق تمدي بس ناي كل سنة تحس جناي تبل لها كمزي عقل ما خايف خسر رح تبل زيامير مسجن جن عفت وقت تمدي بحق كذا وان دمش مسايز خير مستسمار كو عودري يصير حلو دقيق بالمعلومات هالرأي يقني النابل الرأي ملو اسمكن مع أسيغي سوا وريد كان يركن قرأتنا شمي سامراوي تخلب بهال سوا أبال الإسلام شو منتن زرعي لكو تسأل نبرتن ناي ندادن مولد كم أيوت سراح كبيت دو لعلا عقم خدو عقم أيوت تحمق إيا روح مغاكي
يحمقه حري نقرنا بدي التسرح ناي تكالات زمزقو ندادي أب مفك استفقلو لهم تحفل لهم مالتي زخونا النبرات كده اللي خلوه قلة تكالاتي نعن سمعك كم يتقدس كتحزيو تسرح أب تسرح زلكي فقر انت قداس النتن كم يمسك نتسرح فوتو ايه تقدس ايد حزو مس كالوت مسارح تخيزل لك زمدنا طبو طبو زمدنا يدلنا مسارحتي كالوت دك انا استيخ قم قم كخميو سمعين تسانيح كسخخة بوغنك قروب كرزب لك انت يالو بتعمل طبو هراي سمكي مع سيخ سوا وريدكي ام انتاي وفي ستسارح لك ملو اسمي مير طهي بار ثلاثة زرية استمدوب كل بوتاقة عدها اللو غينو افتوشتي ووركشوب ناي حفشة وماشينات سراحي كمي ايت سراح كمي رخيب كيو مستستمحر كيون ابتي قبري كتسرح اللو خلخن بخمي تزامد يو استمحر كلو عودوكو جنرال ميثال ورك خينو افتي استمحر كو بوتان كنت استمحر كو مياني تمدي بزرلو بتس سرح لو زلو خا دحاني بتعم طبو قالو دحاني طبو هاغراو غوبو اي يفصم اللهو دو تبلي زقبن سرح سرح اللهو يوف اللهو تبلي دو هو مجمرتاكو حفشاوي تمويا ادلي خالي كونغاس كمزي اغاطابتا تالوندو تاسو يا خاغن كومي مسلكاني مجمرتاك تاتو خلا خامتي تصبخا يدي كونس كم صنحا كاندي دحاني بحفشا غن بتعم طبو طبق كان صرح لنا تحاني نمساتو كنتاي تبلين نابنت كماخي ابساوا ابتمرت زو فرالوا نتاي تبلين حجي بتي تصبخاي ودي كنس بتصنح كانت تمرتي كان تزمصك تقبيلكا بحفشه كانت نسخات قبولوا لك كانت معبلوا لك كان معبيلكاس حفشه وزخنا قللو تتعب نفسن غيرن كاصبحن غو معباله اقداسنت ناي نفسن ناي هوتن كاخلو قال حفشاوي كوت اكثر ح بزح نغرات كمهارس لزخلاص اجهم برتع حيل ابزح نغر كاخت فلطات لا هنك بلا ندلي حرا يقني لنا بلا امود تاع موزيت تكتب لي بهبلك عدلك بك يقني لي نزي حبره تسب مالتي ابز مطو غزي اب اوفيس انا خصنحو خلخو انا ايسو خير اي كسرح كم زقل كسمعو كم زقل قدايو حاسيبو نواي مطيو قدايو نزنغرن نساب نوعي ثانك يو زبلو مالتي تحبرت سبسي كتسرح تخليا الو حاسيبو اخبروت كرئك خلو بتعميو بهزلكا نخسرح وني تواوعكا سلازي نزي حبرت سبنا بتعمي اني لي نقول انستيتي كم زغيرم سلا زت تواوع مالتي ثانك يو يا انيلنا كبرا تعزبتي نايلومي مدب سايدا ابزي ودينا لنا زمت قدام سايدا بخالت حستو وقت متصكم يا سلات مكتتالكم يا انيلي كبرا تعزبتي اب تمال قدام كم زغلس كلكم كاب عدها لو زمصا من سيات كنبلن زي ان منغستي لعل وصاتات بمغبار صعدناي ممهران ناي ولدنا تاتن كاب عبيو اب درجات مرتي زبصحا دقانستيو امنتاي امنتاي اللوا نمر اي زغبرنا ينا بفلاي زن هاغراوي اغلغلوت
زفت سما دكانستيو لومون كاب عدهالو زمتانين من سياتين حجيز العدمتي موزي تاسفها تبهال موزيتي غني اللي سلتي فادن ياخوينكي كتعللني زمتاخي انت عودة مرتي تماهيركي اغي ابسرح توافيركي كرمي اوغن اب انا يزوري اغي سوا خيدكي زورت كل زوري عيسان حاموشان زوري استمهار كوخا library and information science اما ينفح مالتي زسر حالو زلو حجي خا عدها اللو خينو اوها هادي محدرة مياوز اقا سبيبان كم يوت سرح مستز التمهار كيو سامتكي تسرح مستمرتي زبز حقفالو يمساسليو طبوي خاز سرح حالو زلو كتمهار خلخي كتحس بيو خلخن بكبر بتبيت صحفتها بصراح مستوافر كن كمي رخيب كيو بزوح في اللي علو مالتي بتيوري كتمهار خلخا كساب كن دقو ترمع اللي إخا تسرح اللي إخا لكي تحس بني إخا مسحاز كيو مسأتا خيو كن أفت سرح بزوح تمهارو نقر علو مسؤول تستمهرنا بزح من قدي أبي تامسرنا وكم استمهر كشوع يزرداك سلزي تبو زمدنا يزلو تبو إخاء صرح له زلوه أمن تام تاي توافيرنا الله تبيت صفات هذا بتصدق مسانا زلوه أنا زلخو كيف لم الدبايو قال أتكا نينا دادي ز زفك راجل الله كمون أت كيف لم محدار الله بعبي أخا فاينانس هو قد يعطي سرحان كاشوراتنا له أفتو بيتعفتنا مسانا خوينن وتسئل كام بغرابة مالاتيو ستور كارلو أفت ستورون أرلو مسانا دي سرحان أبت سرح زلك تقدس النت ويفقري كمي مسل بتسقط كخي تعلل اللي خاطر الرخب كمي تقم كمية بحافش أخولنا أبت سرح فقر لنا اللي إذا حسب أنا حجق جمجمة خلهم مغنياتو ناتنا صراحة كاب مس ورقة زيادة مس سواتي مغنياتو أنا أفتك نايك في المدبة زمدو سوات أبليكيشن زقربو قال كم أم مس ناي ولك أو قدرات تح حز مس ناي مدبة بزو حسابي إذا أنجد كم أون إذا ناين دادي تم محدار أفتك في المحدار حجي بزو حم محدار أو قدرات هالو ناي سب زمد أكا كمون أفتي ناي نداري خا زوم ناي تكالات منغستاوي عن تكالات نداري كافك روزمت أو أفتي تكالات زسر حمالاتيو مساقا يم كونتاكت زقابرو بعابي أخا تناي فاينانسا وقودياتن تنكاشوراتن حجي مستكم أمو خانو نتسب أنجيد كا زلالي زولو حتو مليس كا يعجيب كا قتصدو خلقا بتعاميو عقابت زفترات كا بأمد أنك نت مياها نت زلخايو سرحن اندافك أركايو اندافتاقايو تقايد مالاتيو حجيب بوز مخنيات زي كل انتان مسايد سرحان عي اتخا مالاتيو بتعمينا نفتو نعقب اللو إنخا جيب فقرس هدلنا كابتن كدميخي زيز أنحا ويزيز أنحو انتايتو مكرو كأسيمي تبلي مجمريقن كندي يخسريحكي أبعدها أنا أب ورح عصر تغلطشن عصر شدوشن دي تمديبة جي أربعة عامتي جير اللغو كابتوم قد ميزيز أنحو زيتا مهاركو خبلتا غوينة كابا ودات زيتا مهاركو قد ميا ودات يوم تأنحو مبزحتوهم داك تبعت يوم نيروم نتسرح بيعتو بمحاز تأفاف المستمخان ونسبات ما إنقدر كبد زبالة يو ما نقول سبك تحجز ويتخلي خجل كم يجير كا نتي سبسي نتكت حلفوا له دليل خازل الله والثاني كم يجير كا نسو مورالو بزيت نكفى له ما إنقدر ترد أو if it's negative مالتي positive نقدر تخانها أوردك حجز يو حجي عبتي إنها سر راح عتوب النت بزح نقدر تماهير إيه كابتو ما دك تبعتيو حلفتي جلزت أنحني كابدك أنستيو خانتي تماهرة قالي قبل كا ساعتات سرحينو حكا بقلك زي مهنياتو سبيزو لمسخك سو جوي تخلني خا
بزح علو هاردشيب ما نايوال النجار بزح زجاج من نجار علو ستيل جن نتسرحك نتسب كتأنجدوس لزلكا نتسرحك بجبوك تسرحوس لزلكا بقى sometimes قال مخانك درجنا مرسع معروض موردات نتسرح بعتو من محاز بزحين مهيرناني بعقلي نتزلو نوحات جزي بعقلي تتأويركا بزح نجار أم سلاح تماهيرة كفتن كان ميدة تنحى سلازي دبلوماتي كالخي مالتي ركبكي عقايش تأنجدي زند حرفينكي حراي أم نبسخي زمت أخيو لوتي أم تحساس باقي يخون كالي زمال كتلك نجارات انتعلو أم نبسي زمت أخو لوتي كمزبول خمس تبزحي مس مرخا مالتي أب مسبب زلني communication ويك ناب تسبب زلني approach أقرار واي كميك هون كم زلوا بزح نجار تمايرة ما تلو تجارة كابتي مجمر يا زنبركو حجت جزين دانو حتهم وكرون دا وصلكو خمت كرلهو كم أي نحد سب كأنجدو خم زلني ويك أقربو خم زلني بتنسو ز مت إيوزلو خونتات قال أبد أواي كا كم قلت إذا نخي حرق بعقلي كون كومنيكيت نمقبار بزح مهيروني تسرح مالت كورا تعذبتي مدب سايدا زي كتكتات هلو زي سنح كومينيرو هجي شوهات سايدا تاناي مقبي بروغرام كتكتس إليا تخطات هلو